عشر توں اڳوں جیڑھا پچائی ٻیٹھے، ہݨ تک ٹینشن کیڑھی ہے؟ فصل جو چاتی اس، ڳݨی مݨی نس۔ ہک جاوے عشر تے کڈھ وے میاں، آکھے وݙا عشر تے چوکھا، آہدے عشر کوں ڈھیر داݨے ݙتی وداں۔ اے مرے کتنا ݙتے ای؟ آہدے جیڑھا جو منگݨ ہے، اوکوں ݙتے۔ ݙتا کتنا ہے؟ لپ بھر، بک بھر۔ اے عشر پیا نکلدے۔ پہلے داݨے کوں تول، 100 مݨ تھئے نا، پورا 100 مݨ۔ اگر 110 مݨ، 101 مݨ ہے، تے وت وی تیکوں 5 مݨ تے 2 کلو ݙیوݨے پوسن۔ اے عشر تاں ہے حق۔ جیلے بندہ بندے دا حق نہیں چھوڑا، رب دا حق کیویں کھا کے توں ٻہندے؟ اے وی بندیاں دا حق پیندا ٻیٹھے۔ عشر نہ کھادا کر، بجائے کھاوݨ دے جیندا حق ہے انہاں کوں ݙتا کر۔ بس نبی دے غلامو، توجہ، ڳالھ مکاواں۔ فضیل بن عیاض خالی کمرے دے اندر کھولے وچ ٻیٹھے، ٻاہروں قافلہ آ ٻیٹھے۔ قافلے والے وچوں بعض نے آ کے اپݨے وݙے سردار سپہ سالار کوں آہدے، سئیاں، رات دا حصہ پیا گزردے، سفر کر ڄلسوں، جلدی ڄلسوں، اٹھو ڄلوں، سہی کر گھدی سے۔ او قافلے دا سپہ سالار آہدے، کائنا یارا، اے سرخس دا علاقہ ہے، ایں علاقے وچ ہک ڈاکو ہے جیندا ناں فضیل بن عیاض ہے۔ ڈاکو دا ناں کیا ہے؟ فضیل بن عیاض۔ او فضیل بن عیاض ڈاکو ہے۔ اگر ایں راہ نال ویسوں، فضیل بن عیاض لٹ گھنسی، ایݙوں نہیں ویندے، رستہ ݙینہہ تھیسی تے ول نکلسوں۔ جݙاں فضیل بن عیاض اپݨا ناں سݨے بھئی اللہ دی مخلوق میݙے ناں کولوں ݙردی ٻیٹھی ہے، دھاڑ مار کے آہدے، بے نیاز آ، میکوں اے وی معافی ݙے جو لوگ میݙے کولوں کیوں ݙردن۔ متاں توں سمجھیں بھئی تیری شرافت، تیرے ظلم کولوں ݙردن۔ ہیں؟ اے بندہ ہے، میکوں خان ہے، مار گھتیسی۔ اے خان ہے، میݙے نال بھڑسی۔ اے خان ہے، میکوں کٹیسی۔ جیڑھا ایں تیݙے کول ݙردے، توں خدا دی بارگاہ توبہ کر، معافی منگ۔ جیڑھا بندہ تیݙے کول ݙردا پئے، سمجھ تیݙے اتے خدا دا ہک عذاب آندا پئے۔ ظالم بݨ کے لوگیں کوں نہ ݙرا، شرافت نال لوگیں کوں ݙرا، بھئی اے بندہ ݙاڈھا فقیر تے شریف تے نہایت انصاف دار بندہ ہے، اگر ایکوں میݙی ڳالھ دا پتہ لڳ ڳیا تاں مجمع دے سامݨے انصاف کریسی تاں میکوں سزا پوسی۔ ایں ݙر، اوندے انصاف کولوں ݙر، اپݨے انصاف کولوں لوگیں کوں ݙرا، اپݨے ظلم کولوں لوگیں کوں نہ ݙرا۔ فضیل بن عیاض رنے، آہدے بے نیاز، معافی منگدا ٻیٹھاں۔ توجہ ہے یار۔ بس نبی دے غلامو توجہ۔ فضیل بن عیاض اٹھے، جوان ٻاہر آئے، قافلے والے ٻیٹھن، قافلے والے سپہ سالار کوں سلام کر کے آہدے، یار مہربانی فرماؤ، چلو رستہ گھنو ونڄو، فضیل بن عیاض تہاکوں کجھ نہ آکھسی۔ انہاں آکھیا، او کیویں؟ انہاں آکھیا، فضیل بن عیاض میں ہاں، اللہ دی بارگاہ وچ توبہ کر گھدی می، رب دی بارگاہ وچ معافی منگی کھڑاں، بس میݙی توبہ ہے، میں اڄ توں بعد کوئی ڈاکہ نہیں مارݨا، ونڄو ڈاکہ تہاکوں کوئی نہ مریسی۔ او جوان آہدے، کائنا فضیل بن عیاض، اگر توں فضیل بن عیاض ہیں، توبہ کیتی کھڑیں تے وت ساکوں ہک ݙسا نشانی۔ آکھے، کیڑھی نشانی؟ آپ نے فرمایا، اوں جوان بزرگ نے، اوں آکھیا، ڳالھ سݨ فضیل بن عیاض، جیڑھا بندہ اللہ دی بارگاہ وچ سچی توبہ کرے چا، اللہ اوندی ہر ڳالھ منیندے تے ہر کرامت بݨدی ہے۔ اگر تیں سچی دل دی توبہ کیتی ہے، میݙے سامݨے مٹی پئی ہے، مٹی تے ہتھ رکھ چا، جے مٹی سونا بݨے تے میں من ویساں۔ جے مٹی تے رکھ ہتھ، جے مٹی بݨ ونڄے سونا، تے من ویساں توبہ کیتی ودیں۔ جے مٹی سونا نہیں بݨدی تے وت کائنا۔